جيڪو ڪجهه ٿي رهيو آهي، صرف منهنجي ڪري ٿئي پيو. ڪاش مان نه ڄمان ۽ وري اهڙا سور ڏسان. منهنجي زندگي ڪارو پنو بڻجي وئي آهي. منهنجي پاڇي هيٺ جيڪو به اچي ٿو، اهو عذابن ۾ گهيرجي وڃي ٿو. ربن وارا ڪيڏا نه خوش هيا. هنن جي زندگيء ۾ ته مون ڪڏهن ڏکن ۽ سورن کي ڏٺو ئي ڪونه هو. پر جڏهن کان وٺي ربن جو رشتو مون سان ٿيو، ربن جي زندگي به ڏکن ۽ سورن سان گهيرجي وئي. ڪاش مان نه ڄمان ها. ميرا! ڇا پئي سوچين؟ اهو ئي ته منهنجي قسمت مون سان آخر ايترا وڏا انياء ڇو ڪيا؟ مايوسي گناهه آهي ميرا. ڏکن جي پٺيان سک هوندا آهن. اهو ته مان ننڍي لاء کان ٻڌندي پئي اچان ته ڏکن پٺيان سک به هوندا آهن. پر جيجا منهنجي زندگيء ۾ ته پري پري تائين سکن جو ڪو پيرو ئي نظر نٿو اچي، نه ئي ڪو اهڃاڻ ملي ٿو. ڪٿي ڪي سک لکيل به آهن؟ امان ۽ بابا چوندا هيا ته جيڪي سک توکي اسان نه ڏئي سگهياسين، اهي توکي شادي کان پوء ملندا. پر شادي کان پوء ته منهنجي زندگي رهندو صرف ڏکن ئي ڏکن سان ڀرجي وئي. پر مون کي پوري پڪ آهي ته تنهنجي ڏکن جو خاتمو ٿي چڪو آهي ۽ تمام جلد تنهنجي زندگي سکن سان ڀرجي ويندي. چيچو، مون کي نه هاڻي سکن جي گهرج آهي نه ئي وري ڏکن جي پرواهه. بس روئاريو انهي ڳالهه آهي ته منهنجي منهنجي ڏکن جو پاڇو هاڻي منهنجي پيارن مٿان به پئجي ويو آهي. مان ته هاڻي مالڪ سائين کان اها ئي دعا گهران پئي ته اي منهنجا مالڪ منهنجا ڏک سور ۽ منهنجيون پيڙائون مون تائين محدود رک. انهن جو اثر انهن جو پاڇو منهنجي پيارن تي نه پهچڻ ڏي. ميرا مون کي خبر آهي ته تو ربن کي ئي چاهيو آهي.